اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ ناظرین، دا ننا دہمیکو سبق نا اے پورشن ءِ۔ داٹی نن سورۃ فلق، گرامر، فاعل، مفعول، فعل، نکات تعلیم۔ او داٹی مسہ پوسکنو لوز ءُ ہموفک کہ قرآن اٹی 2289 وار بسنو۔ ناظرین، تعارف ءِ سورۃ الفلق۔ سورۃ فلق و سورۃ الناس ءِ معوذتین، پناہ خواہنگ والا سورت آک پاننگرہ۔ ہر نماز آن پد سورۃ اخلاص و معوذتین اسہ وار ءِ، سہب ئنا و شام ئنا نماز آن گڈ، یعنی سلام ہڑسنگ آن پد مسہ مسہ وار خواننگ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نا سنت ءِ۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا آن روایت ءِ کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہرا وخت تینا بیروم آ آرام کننگ مسکہ تو تینا دو تیا معوذات ءِ خواناکہ و اوفتے تینا بدن اٹی خوشکاکہ۔ ناظرین، داسہ نن تینا سبق نا پارہ غا کانہ، سورۃ فلق۔ قل اعوذ برب الفلق، پا ای پناہ بریوہ سہب ئنا رب ئنا۔ داسہ ناظرین، نن تینا سبق ءِ لوز لوز آ ہرنہ۔ قل، پا، اعوذ، ای پناہ بریوہ۔ دنکہ ننے کہ باللہ ءِ، یعنی اللہ نا۔ برب، بے ئنا معنی نا، رب، رب، یعنی رب ئنا۔ ہندن الفلق، سہب ئنا۔ قل اعوذ برب الفلق، پا ای پناہ بریوہ سہب ئنا رب ئنا۔ ناظرین، یات تخرے کہ انسان فتنہ تا حملہ تیٹی نن و دے ئنا آفت آتیٹی بھاز شرپسند آ انسان آتیٹی و خن ہشوک آتا نیام اٹی۔ اللہ ننا حفاظت ءِ کرینے و ہموڑان عرض کین کہ مونا ہم ننا حفاظت ءِ کے۔ ناظرین، رب الفلق نا لوز اٹی غور کین و پورا تصور و خیال ءِ استعمال کین۔ سہب ئنا رب ہرا وڑ سہب ءِ ہتیک، دے ءِ روشنائی کیک و ڈغار نا حساب اٹ گردش کیک۔ زمین نا چار پارہ غا اسہ پوش اسے، ہمو نسخان تروک آ شعاع تے بربے کیک و جوان انگا شعاع تے یلہ کیک و ایلو بے شمار آ نظام آتے ہندن نن کن کرینے۔ ناظرین، داسہ ای عربی تے پاوہ، نم رند اٹ معنی تے کبو۔ قل اعوذ، پا ای پناہ بریوہ، برب، رب ئنا، الفلق، سہب ئنا۔ قل اعوذ، پا ای پناہ بریوہ، برب، رب ئنا، الفلق، سہب ئنا۔ ہندن ناظرین، نن من شر ما خلق، شر آن انت اس کہ ارے پیدا کرے۔ ناظرین، ہندن من شر، من معنی آن، شر، شر، گندہی، خرابی۔ دنکہ نن ہیل کریسن، اعوذ باللہ من الشیطان، ای پناہ بریوہ اللہ نا شیطان آن۔ من معنی آن۔ ناظرین، داسہ لفظ من اور من، ارا لفظ ءُ، من اور من۔ دنکہ من ئنا ایتو تہ نن ہیل کرین آن۔ ہندن من، دنکہ قبر ئنا اولیکو سوال، من ربک، دیر ءِ نا رب۔ داڑے اولیکو ہرا من مننگ ٹی ءِ تو دا دیر ءِ، سوال کہ استعمال مننگ ٹی ءِ۔ ناظرین، ہندن کہ نن ہیل کریسن، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ خیرکم، جوان ءِ نمے آن، من، ہمو کہ تعلم القرآن وعلمہ، کہ قرآن ہیل کیک اور ہیل ایتک۔ داڑے نیام اٹی بننگ اٹی ہرا وخت جملہ نا نیام اٹی مس، اے ہمو کہ، ہمو، ہمونا دانا معنی ایتک۔ دنکہ انگریزی ٹی شروع T break, Who are you? نی دیر اس؟ I am the one who met you yesterday. ای ہمودٹ کہ نی تو ملاٹ گدرینگوک آ دے آ۔ تو داڑے شروع ٹی دا انت مننگ ٹی کہ دیر، اور داڑے کہ نیام ٹی بسک ہمو کہ۔ تو دانا ہندا بھاز بھلو فرق اسے ناظرین۔ دادے ذہن نشین کبو تہ۔ تو کہ شر، شر، شر آ معنی بدی، تکلیف تننگ کسے۔ ما، ناظرین، تو کہ ما انت اس کہ، دانا ہم ارا معنی ءُ۔ اسہ انت اس، ایلو if. تو کہ عربی ہیت و گپ ٹی فی و مافی، یعنی فی ارے، مافی اف۔ اصل ٹی لفظ دا فیہ، یعنی فیہ، دا فی خواننگک۔ فی ارے، مافی اف۔ دنکہ قبر ئنا اولیکو سوال ٹی ما دینک، انت نا دین؟ ہندن خلق، خلق پیدا کرے۔ یات تخیرے شر آ، یعنی شر آ ہمو گڑاتا، ہموفتے کہ اے پیدا کریرے، یعنی کہ مخلوق آتا شر آ۔ مثلاً اللہ انسان آتے جواننگا کاریم تیکن پیدا کرینے، مگہ بھاز انسان شر پیدا کیرہ، ہموفتا شر آ۔ ہندا وڑ کل آ ساہدار و بے ساہ انگا گڑاتا شر آ۔ ناظرین، من شر ما خلق، من شر ما خلق ٹی کل آک اوار ءُ، مگہ مسہ شر ئنا خاص ذکر ءِ۔ اولیکو غاسق یعنی تارمہ، ایلو نفاثات، جادوگر آتا۔ مسٹمیکو حاسد، حسد کروکا، یعنی خن ہشوکا۔ ہر مسٹ آتے ٹی اسہ گڑاس اسہ وڑ ٹی ءِ کہ انسان ءِ خبر تمپک کہ اے شر آتا حملہ آتے ٹی ءِ۔ نن ئنا نریک آک تارمہ ٹی انت مریرہ، یا کس کہ جادو کننگ ٹی ءِ، کس سے جادو مننگ ٹی ءِ، ایدے خبر تمپک۔ ہندن حاسد آک خن ہرا وخت آ ہشرہ ہم بندغ ءِ سما تمپک۔ تو اللہ پاک ننا حفاظت ءِ کے۔ ناظرین، ای داسہ پاوہ نم کنا رند اٹ معنی ءِ تہ پاوہ۔ من شر شر آن ما انت اس کہ خلق اے پیدا کرے۔ من شر شر آن ما انت اس کہ خلق اے پیدا کرے۔ ہندن ناظرین، ومن شر غاسق اذا وقب، او شر آن تارمئی نا ہرا وخت بھاز تارمہ مرے۔ ناظرین، اوار خوانن تہ کہ ومن شر، او شر آن۔ اگہ جتا خوانن تہ تو وا، او، من، آن، شر، شر۔ تو ہندن غاسق تارمئی نا، ہرا وخت کہ تارمہ مرے، تارمہ انگا نن تا۔ ہندن اذا، اذ، اذا، دا ہڑتوم آتا معنی ہرا وخت۔ وقب بھاز تارمہ مرے، یعنی خن خنے خنپ، یعنی۔ ناظرین، ای پاوہ نم معنی تہ پاوہ۔ ومن شر او شر آن غاسق تارمئی نا اذا ہرا وخت وقب بھاز تارمہ مریک۔ ومن شر او شر آن غاسق تارمئی نا اذا ہرا وخت وقب بھاز تارمہ مریک۔ ہندن ناظرین، ومن شر النفاثات فی العقد، او شر آن جادوگر چف کروک آتا، یعنی جادوگر چف کروک آتا، فی العقد گرند آتیا، یعنی مٹ آتیا۔ ومن شر، و، او، من، آن، شر، شر۔ اگہ اوار خوانن تہ تو خواننہ تہ او شر آ۔ نفاثہ، دانا جمع نفاثات ءِ۔ یعنی نفاثہ جادوگر، جادوگر آک ہمو کہ چف کیرہ۔ ہندن فل و کر، یعنی گرند آتیا۔ دنکہ ناظرین، تصویر ٹی بننگ ٹی، فوٹو ٹی بننگ ٹی، ہرا نشان ءِ نن تسنن۔ عقدہ گرند، عقد گرند آک۔ ناظرین، ہر مسئلہ نا حل ننا بھاز خاندان آتیٹی اسہ بھلو مسئلہ اسے کہ داڑے دا گڑا ءِ کنپہ، اوڑے گڑاس نوش کپہ۔ دا صورت دانا بھلا علاج ءِ۔ جادو اسہ سخت ءُ آزمائش اسے۔ جوان انگا بندغ نا عقیدہ چوٹ راست مننگ کیک۔ دانا علاج کن غلط ءُ کاریم کننگ شروع کیک۔ دا صورت دانا بہترین انگا علاج ءِ۔ دادے نن خوانن تو اللہ پاک ننا حفاظت ءِ دافتیان کیک۔ ناظرین، ای داسہ پاوہ نم کنا رند اٹ معنی تے پابو۔ ومن شر و شر آن نفاثات جادوگر چف کروک آتا فی العقد گرند آتیان۔ ومن شر و شر آن نفاثات جادوگر چف کروک آتا فی العقد گرند آتیان۔ ہندن ناظرین، داسہ اونا ومن شر حاسد اذا حسد۔ او شر آن حسد کروک آتا ہرا وخت حسد کیرہ۔ ومن شر، او شر آتیان اگہ جتا جتا خوانہ تہ و، او، من آن، شر، شر اوار خوانرہ تہ تو ومن شر، او شر آن۔ ہندن حاسد، حسد کروک آتا، یعنی خن ہشوک آتا حسد۔ حسد کس اس دا خواہک کہ ہمو فضل کہ اللہ نا ایلو ءِ ملانے، اوڑان پھلنگے و کنے ملے، یا کم از کم اوڑان پھلنگے۔ طمع، ایلو طمع، کس اس دا خواہک کہ ہمو فضل کہ اللہ ایلو ءِ تسنے، کنے ہم ایتے۔ حسد حرام ءِ، طمع جائز ءِ۔ تو اذا حسد، ہرا وخت حسد کیرہ۔ ناظرین، ای داسہ پاوہ، نم معنی کبو تہ۔ ومن شر و شر آن حاسد حسد کروک آتا اذا حسد ہرا وخت حسد کیرہ۔ ومن شر و شر آن حاسد حسد کروک آتا اذا حسد ہرا وخت حسد کیرہ۔ ناظرین، داسہ ننا سبق ہنداڑے ایسر مریک۔ نن نمے آن اجازت خوانہ۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.